ملتان۔ ملتان دی تاریخ اتنی ہی قدیم ہے جتنی کہ انسان دی خود اپݨی تاریخ ہے۔ ملتان دی قدامت تے غور کروں تاں ایندے وچ پاکستان اتے ہندوستان کوں کیا، پورا جہاں سما سڳدے۔ موہنجو داڑو اور ہڑپہ جئیں سینکڑوں نہ بلکہ ہزاروں شہر آباد تھئے اتے گردش ایام دا شکار تھی کے اپݨی صفحہ ہستی توں مٹ ڳئے۔ لیکن بزرگ شہر ملتان ہزاراں سال پہلے وی زندہ ہئی اتے اڄ وی زندہ ہے۔ ملتان کوں اپݨی صفحہ ہستی توں ختم کرݨ دی کوشش کرݨ آلے خود نیست و نابود تھی ڳئے۔ مگر ملتان اڄ وی اپݨی پوری آب و تاب دے نال زندہ ہے اتے ہمیشہ زندہ رہسی۔ شیخ الاسلام حضرت بہاؤالدین زکریا نے ایویں تاں نہیں آکھیا، ملتان ما بہ جنت اعلیٰ برابر است، آ بستہ بہ بنا کہ ملک سجدہ می‌کنند۔ ملتان دے بارے جئیں ہستی نے اے لاجواب شعر آکھیا، او خود کیا ہستی ہئی؟ انہاں نے ملتان وچ بے مثال خدمتاں سر انجام ݙتیاں۔ ملتان وچ انہاں دے دور وچ ہندوواں دا ٻہوں غلبہ ہئی اتے کئی مندر ہندوواں دی مذہبی سرگرمیاں وچ مصروف ہن۔ لیکن ملتان دے مسلماناں اتے اولیاء دے سلوک اور رویے توں متاثر تھی کے ہندو وی حلقہ اسلام وچ داخل تھیوݨ شروع تھی ڳئے۔ حضرت بہاؤالدین زکریا صاحب نے انہاں ݙینہاں وچ ہک تعلیمی ادارے دی بنیاد رکھی، جیندا ناں مدرسۃ الاسلام ہا۔ اے ادارہ بعد وچ دنیا دی ہک عظیم الشان یونیورسٹی بݨیا، جیندا ناں بہاؤالدین زکریا یونیورسٹی ہے۔ دریائے راوی ملتان دے قدیم قلعے دے پہلو وچ رواں دواں ہا اور اینکوں بندرگاہ دی حیثیت وی حاصل ہئی، جیڑھی جو کشتیاں دے ذریعے صرف سکھر بھکر ہی نہ بلکہ منصورہ، عراق، ایران، مصر، کابل، دلی اتے دکن تک ہئی۔ ایویں ہی ملتان کوں دنیا دے وݙے علمی، تجارتی اتے مذہبی مرکز دی حیثیت حاصل تھئی۔ صرف ہندوستان ہی نہ بلکہ پوری دنیا وچ ایں خطے توں اسلام دا پیغام پڄا۔ ملتان کوں صحیح شہرت اسلامی دور حکومت وچ حاصل تھئی، جݙاں جو نوجوان سپہ سالار محمد بن قاسم نے 712 وچ فتح کیتا اتے اتھاں تقریبا 10,000 عرب آباد کیتے۔ ہک جامع مسجد وی تعمیر کروائی۔ قیام پاکستان توں بعد ملتان نے ٻہوں ترقی کیتی۔ پراݨا شہر تاں تنگ ڳلیاں اتے بازاراں سمیت چھی دروازیاں تے مشتمل ہے، جیڑھے جو دلی گیٹ، لوہاری گیٹ، حرم گیٹ، پاک گیٹ، بوہڑ گیٹ اتے دولت گیٹ ہن۔ اندرون شہر تاں کشادگی دی گنجائش ممکن نہ ہئی، ماسوائے ایں توں کہ پراݨیاں عمارتاں کوں ملیا میٹ کر تے نویں سرے توں عمارتاں بݨایاں ونڄن۔ البتہ بیرونی اتے نواحی علاقیاں وچ ملتان نے ٻہوں وسعت اختیار کر گھدی ہے۔ کنٹونمنٹ دا علاقہ ٻہوں جدید اتے خوبصورت ہے۔ نویاں وستیاں، گلگشت دی جدید طرز تعمیر اتے کشادہ بازار قابل ذکر ہن۔ ملتان وچ جھیلاں اتے پارک وی ایندے حسن وچ مزید اضافہ کر ݙیندن۔ ملتان کوں اولیاء دا شہر وی آکھیا ویندے، کیونکہ ایندے وچ سینکڑوں دی تعداد وچ ولیاں دیاں درباراں موجود ہن۔ انہاں درباراں تے پاکستان دے نال نال پوری دنیا وچوں عقیدت مند پورا سال حاضر تھیندے رہ ویندن اتے اپݨی عقیدت و احترام دا اظہار کریندن۔ ملتان دے خاص تحفے ٻہوں ہی مشہور ہن، جیندے وچ گرما، امب، ہاتھی ݙند دیاں ونگاں، آرائشی سامان اتے ملتانی سون حلوہ بین الاقوامی شہرت دے حامل ہن۔ ملتان دے گرد و نواح وچ اعلیٰ نسل دے امب اتے کنواں دے ٻہوں تعداد وچ باغات ہن، جنہاں دا پوری دنیا وچ کوئی ثانی کینی۔ ملتان وچ ہک انٹرنیشنل ایئرپورٹ وی ہے، جیندے وچ پوری دنیا توں 24 گھنٹے جہازاں دی روانگی اتے آمد تھیندی رہ ویندی ہے۔ ایں توں علاوہ ریلوے اسٹیشن، لاری اڈا، سبزی منڈی اتے غلہ منڈی وی موجود ہے، جیں توں ملتان اتے گرد و نواح دے واسی بھرپور فائدہ حاصل کریندن۔ ملتان وچ ہک ٻہوں وݙا ہسپتال، ہک میڈیکل کالج، کئی سرکاری اتے پرائیویٹ سکول اور کالج موجود ہن۔ ملتان دا ہک مشہور راڳ ملتانی راڳ ہے، جیکوں عموماً ݙینہہ دے پچھلے پہر ڳایا ویندے۔ ملتان دی مادری زبان سرائیکی ہے، جیکوں تہذیب و ثقافت دے کئی رنگاں وچ لوک فنکاراں دیاں سریلیاں آوازاں وچ سݨیا ونڄ سڳیندے۔ دوستو، امید ہے کہ اے ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ انشاءاللہ ول ملاقات تھیسی۔ دعاواں وچ یاد رکھیسو۔ اللہ دے حوالے۔